بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، بارئ الخلائق أجمعين، والصلاة والسلام على عبد الله ورسوله وحبيبه وصفيه وحافظ سره. أما بعد، بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر. أما بعد، فقال رسول الله صلى الله عليه وآله وسلم: النكاح سنتي، فمن رغب عن سنتي فليس مني. قلنا مخي مو طول مرقلو طرفنا صادم محترم سے جوت مگوی طرف انا قرآن مرگلی مکرم بھائی تا خوشالے موگی بھاندے مبرک بدی ورکو و دعا گوی اوچ ایدی کما نوی زندگی دے آگا دا بہتری نتی رشی و منی محبت سر دا تی رشی پس زندگی کے دی نمخ کیا پرکرامات دی دلی دی یا ودونا مارٹین کری دی خواگا دسی ودونا مور کی اہل بیت نہیں ادو، مور کی ایمان نہیں ادو، مور کی دین کو ویر کڑے وی ہو دا کو ودنا دی یا عمر گلو کو مسلسلہ شروع کڑی دے اپی رش پیا کو پروگرام شو دے دی پر ادی س مو تو سے دا ذہن کی او چو چ ایمان اس صرف غم نہ ہو، صرف ایمان او غم منو کولو نا، ایمان او خوشالیا منو کڑی دے و ایما او سے خوشالے ایوا طریقہ وا صرف دانا سے غام طریقہ اور سرا ویا مت سے غام طریقہ تن خستی دے او ایما او غت کی غام منو کو وہ ایما او سے خوشالی نشتا نا، ایما او سے خوشالی اشتا بہترین خوشالی دے او خوشالی من سات دا دے اس تخبلی خوشالے کی گناہ انا کی گناہ والا محفل جوڑ نہ کی بلا گناہ وا کی وہ نور او کسو دا میدان جوڑ کی نور کسو نہ رکھے ہویا چے ورکی گناہ ہوگی نا، میدان با دست جوڑائی چا خالق راشی سوا بلا کار ورکی وگی اگویا چی ورکی وگردی سوا بلا کار ورکی گناہ ہو نگردی وی دی ای گناہ والا محفلو تولو نا وٹ اثار اگا ودگنی ودگنی باندی پریوزی چا کمو کسانو ودوی ای دو اندہ ناسل باندی پریوزی چا کم دو اندہ ناسل زلسی مطلع سے اکثر کسو سی مطلع سے کم ناسل رچی نوے ناسل اگوی نا روح لور نکی گی یا وہی مین واجہ دا دے چھے مدو سے ابتدا غلط رکھی گی یہ وعدے ابتدا چھے غلط آشوا وال خخت چھے غلط رکھی خلا بیا کم بنیا بردین جوڑی گی کم دیوال جوڑی گی اگا سارا پوری چھے بھی کوک بھی ناوال بنیا تو کور دے مدو سے ایماؤ طریقی سرواکو اہل بیت طریقی سرواکو رسول اللہ حدیث مدو سے خدمات کی بیان کو سان نکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی سنکاح ود یو سنات دے چویا دغ سنات نا انکار وکو دغ ود دغ سنات کی رغبات نو اللہ رلو اغامونا ندے ای دی مین واجہ دا دے سرسول دا حدیث ویلے دے سکا تو سی غوڑ ویس مشری نا گناہوں نی خاتم شی کا تو سی غوڑ ویس برائے خاتم شی یا غوی برائے و یو حد دے اگا چے دے ود دے دے ودد وا قسم کا کہ یو مثلا مستقل ودد ہے یو متعدد سمت سے شیعہ مذہب کی مت سے مدی بند پورا ایمان لرو او داغا سنت گنو متایا حالان کہ دیر فرقی چکو مدے مدی بندی اتراز کئی مستقل ودد ہے سمت سے کم اکثار کو داغا مستقل ودد ہے چدی سے مت سے برائے مکمالی ختم کواشو او جن روایت ہو کرے ودہ سراز کل انسان نکاح ہوا کی دیس انسان نیم دن کامل کی گی یا نیم دن دیس کامل کی نیم دن خبلا انسان تقوی سا کامل کی یعنی برا دن بیجے شی کامل شی یعنی سورہ پوری چی انسان ودہ نہ دیکھڑے اگر دن کامل نہ دے اگر دن نیم دے یا اگر ایمان چھے دے نیم دے پکور دے ودو کی اگر خبل ایمان چھے کی کامل کی زو سلطان علیشہ تو تواتر کاموس تغاد روشی یہ بات رنا دا پیش کی امن آباد کا پروگرام زر ختم کو اس تاگا دے مخی انشاءاللہ اللہ با کو سلطان علی شاہ محمد و علی محمد صلی اللہ علیہ
ولو نمخ کی مگران مرگری تا تحادی مگرہ کی عرض کو وغن آباد چونکہ ٹیم کام دے اس بحدمات کی وعدو والا ترانہ پیش کو و عرض کو ساتھو مسسا کیا مبارک ہوئی شادی مبارک ہوئی شادی علی کے چاہنے والے خوشی سے مناتے ہیں جہاں شادی کی محفل ہو قصیدے ہم سناتے ہیں جہاں شادی کی محفل ہو قصیدے ہم سناتے ہیں مبارک ہوئی شادی مبارک ہوئی شادی خدا والے یہاں پر ہیں نبی کا ذکر لازم ہے علی والے کی شادی ہے علی کا ذکر لازم ہے کوئی میلاد کرتے ہیں کوئی میلاد کرتے ہیں کوئی محفل سجاتے ہیں مبارک ہوئی شادی مبارک ہوئی شادی جہاں ہو ذکر زہرا آسماں ایسی زمیں ہوگی وہاں ماحول میں پاکی زگی بھی دل یقی ہوگی علی کی منقبت ہوگی تو موسیقی نہیں ہوگی گناہوں سے ہر ایک تقریر گناہوں سے ہر ایک تقریر کی دامن کو بچاتے ہیں مبارک ہوئی شادی مبارک ہوئی شادی علی کے چاہنے والے خوشی سے مناتے ہیں جہاں شادی کی محفل ہو قصیدے ہم سناتے ہیں فرشتوں نے کہا مانگو شادی مبارک ہو دلہن ہے بنت احمد فاطمہ شادی مبارک ہو خدا کی گھر کا دلہا آ گیا شادی مبارک ہو مبارک باد دل کے مبارک باد دل مبارک ہوئی شادی مبارک ہوئی شادی علی کی چاہنے والے خوشی سے مناتے ہیں جہاں شادی کی محفل ہو قصیدے ہم سناتے ہیں جہاں شادی کی محفل ہو محفل ہو قصیدے ہم سناتے ہیں مبارک ہوئی شادی مبارک ہوئی شادی اس بحثمات کی حریر چوباندہ امام حریر محمد صلی اللہ علیہ وسلم ہل آجل مولا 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 ہل آجل مولا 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 ہل آجل مولا بولی ہے مولا مولا ہل آجل مولا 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 یہ میرا دل عشق میں یوں ہے میری
تیروں کی دل میں سمایا ہے تو میرے مولا جلوہ دکھا دے یوں صوف زہرا الاجل مولا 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 الاجل مولا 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 ہے میری رو کی صدا اشکوں میں ہے جو بہا دی کے لیے کربلا میں ہوں کڑا جو حامی نائی نائب ہے تیرا وہ حق پیکر رہبر ہے میرا الاجل مولا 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 الاجل مولا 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 در محمد و آل محمد صلی اللہ زیبا در ایران کی در زیاد در واقعی بیان کی در کی کی سا دو کلا ودگنی ودوی بیا ہم جلکے طرفنا جلکے تی روی تو بچن کی آگا خونی کی ٹیم تی رئی اوڑ گیا تی رئی تو بچن کی تا جلکے بوندی اخبر روب کئی چائی واغا بچن کی زون اٹھ رئی ایسا ایو آوری دی دو کسانو ودو بیا ودگنی تیویل تشبی با ایتا کمری کی مو پیشو فریق دو پلنگ لون دی مثلا پیشو بوی سنگی کمری تک نو زینه دا پیشو با مثلا آواز وکی یا با روزی پیشو باسی با گبروی که دو باسی گی پیشو با یود باوری منزکی بولی نا کما خدا ده اگه اوتانا بیا همیشه داری که صدا خود دیر کالب سرائه ده که دی با مخص زنا غرزای نو آیم یا زنا کار با نکام یا ایت هیوه زی کیوا لیتز کلا دا پیشو شپیر ٹیم رو اتا را یا آواز یوکو سڑای اسی پاس دل یو ری پر منزا کیوش تا را اب پیشو دوبارا پا خبوا دری دل دوبارا پاسی دل بیای پا منزا کیوش تا دوبارا بیا پاسی دل دیکی ایتا خد را پاس از داشی نکی گی ایتا پرس نی پستاو رو بس را ایتا یو دوار داز ای پاک از داشی نکی گی تیاری پستاو خونی نروڑی بڑی ندا ندی پا کار چخونی نا آغا جی که خز جلگی تی رئی چطب چخی تا ٹیم تی رئی او چخی تا خون خر پی خون جوڑی نا بلکی خونی خر پوالی والا آغا مدکی گی مو دعا کهو اخیر کی غنبات بیچو اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی محمد و آل محمد الہی بحق فاطمہ و عبیہ و بعلها و بنیها و سر المستودعی فیها پروردگارا دا دوا کسان چکم رشته ازدیواج که منصدق شد پروردگارا همیشه ای دوی منزا مین محبت و الوفات قیم و دائم و گرزاله گی پروردگارا ای دویل یاری که کم مشکلات وی رکوردونی پروردگارا رکوردونی خاتم و گرزاله گی پروردگارا ای دوی خونی که کم مشکلات وی مشکلات حل و گرزاله گی پروردگارا ای دوی مورد و قوید عمر اینیات و گرزاله گی پروردگارا بیا چو کل منو و ترغلی دی قدم با قدم و تحسنات والی کلی گی یا گوی خبال اصول مشکلات وی مشکلات حل و گرزاله گی مسافرین و سفر بی خطر و گرزاله گی پروردگارا چو مریضانی مرض برطرف و گرزاله گی پروردگارا امام ظهور بندی تعجیل و گی بود امامان و اوان و انصار و گرزاله گی اخیر کی سورۃ المبارکۃ فاتحه پروردگار دی ولید سے بندی رحم و کی کم شهدا و بندی خدا را دوی سلامتی امامی زمان ہے ایو قبلی در اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة الحسن صلواتك عليه وعلى آبائه في
هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أهلك الدوام وتمضيه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين.